بسم الله الرحمن الرحيم وعنو ناكسن داود يا ناكري واحد حرون تردحي تلفزيون كايستار وكلي هاي مجالة هرجيسة كل سؤال ده مارك رأي برنامج كني محا حل وعنو انت فرحة بدل لي كل احنا وعنو كل فجورنا حد بوح يا مها كعسب طلك كان شمريد سمال لنا يعني كنا الله هاي برنامج هو حنا قوم مرتيا عبد الرحمن عظمي وادو دقرنا صان وها meer kamida meeradii soo maray caasimadda Hargeysa sidoo kale Cabdiraxmaan Cadeeb waxa weeye gudoomiyihii hay'adda shaqaalaha oo aan oran karno waa shaqsigii hay'adda shaqaalaha institution kale ee hay'adda shaqaalaha scientifically and systematically ee rukumada maanta ay ku taagan tahay ninkii buddigay weeyii aan oran karno Cabdiraxmaan aad iyo aad baad u mahadsantahay ku soo dhawaa xarunta dhaxaysta TV oo mahadsantiin aan dhawaa daawad iyo toddobaadkan barnaamijkeena maxaa xal ah waxaan ku soo qaadan doonaa digreetadii dhawaan ka soo baxday maareeyaha haamaha shidaalka Jamhuuriyad Soomaaliland Xasan Embassy ee uu ku sheegay inay dawladdu shidaalka keeni doonto oo laga joojinayo ganacsatadii haamaha shidaalka ku soo shuban jirtay ganacsataduna ay dib dawladda shidaalka uga iibsan doonaan bal tallaabadaasi ay dawladdu qaaday iyo wixii ka soo bixi kara ayay barnaamijkeena maxaa xal ah aynu ku lafa guri doonaa oo marti noogu yahay Cabdiraxmaan Cadabi weeyahay Cabdiraxmaan Cadabi bal waxaad ka warantaa warqada digreetada ah ee uu soo saaray Xasan Embassy procedure-ka loo maray markaynu xaggii sharciga iyo xaggii protokoolka dowladnimo labadaba aynu eegno ma oran karnaa waa procedure xalaal ah bismillaahi raxmaani raxiim waan arkay qoraalka maareeyaha haddaan titlekiisa uu sax yahay qaldaayo raalha layga ahaado maareeyaha haamaha berbere Somaliland qoraalkaasi ma jiro qoraal ka sarreeya amba digreeto kasoo baxday meel ka sarreysa amba tu wasiir ha noqoto amba tu madaxweyne ha noqoto oo tixraacaya waxaa la maqalay qoraalkan inuu iftiimiyey inay shidaalka dowladdu keenayso laakiin maareeyaha waa amar dowladeed buu u yimid buu isagu fuliya marka ilaa imaka anuu ma arag manaan maqal dekreto isaga ka sarreysa oo lagu aasaasay hay-addan shidaalka keenaysa isaguna mutixraacin inaguna maynaan arag marka waraaqdani waxa weeye tii ugu dambayn lahayd ee la qoro waayo wuxuu la hadlayaa macaamiishii hoose marka intii sare oo dhan dekreto madaxweyne amba wasiir amba cid kale oo ka sarreysa dee dowladdii dhexe ah oo u timid isaga ma hayno bal Cabdiraxmaan adigoo mahadsan procedure-ka ay ahayd in la maro 1, 2, 3 bal bulshada la wadaag adigoo mahadsan procedure waxay markii go'aankan ay xukuumadu qaadatay inay digreeto ku soo baxdo rasmi ah digreeto madaxweyne haye ama digreeto wasiir haye inay ku soo baxdo markii go'aanka la qaatay haye ka horna waxay ahayd in la aasaaso hay-addan shidaalka keenaysa ma hay-ad baa ma wakaalad baa ma commission baa ma waax kamida wasaaradda ganacsiga yacni in sidaa loo magacaabo magac loo bixiyo ayay ahayd waxaa kaloo loo baahnaa had iyo goor go'aanada weyn ku degdegnaa in daraasad la sameeyo bal waxa faa'iido ah ay dalka u leedahay hay-adda cusub ee la aasaasay iyo waxa dhibaato ka iman karta intaa marka la isku dubarido waxay loo baahnaa in la sameeyo shuruucdii lagu aasaasi lahaa hay-adda laguna maamuli lahaa iyo xeerarkii lagu maamuli lahaa sax maynaan arag hadday jiraana kama warhayno inagu wali ilaa imanka laakiin waxaan u malaynayaa inaan jirin marka intaasoo dhan ma jirto marka waraaqdaasi maareeyaha ka soo baxday
waxay ahayd intaas oo dhan inay ka dambeyso oo waraaqda ugu dambeysay ay bulshada la wadaago iyo macaamiisha inay ahaato. Marka wixii tallaabooyinka ka horreeyey oo dhan way inaga maqan yihiin laay marka. Waa dhab. Cabdiraxmaan, aad baad u mahadsantahay. Waxaad ka warantaa ganacsataa waddanka shidaalka keeni jirtay. ganacsatada waddanka shidaalka keeni jirtay waxay kusoo shubi jireen haamaha dowladda iyo ganacsatada maareeyaha haamaha iyo ganacsataduna brosijirka kuwada shaqeyn jiray waynu naqaanaayo dowladdu waxay mas-uul ka ahaan jirtay inay tayadii shidaalka iyo waxyaabahaasi eegto ganacsatada shidaalka kusoo shubi jirtay wali imika marka ganacsatadii suuqa laga saaro ilaa sidani waxay noqon kartaa waa monopoly dad badan bay odhan karnaa dalkeennu wuxuu ku dhisan yahay qawaaniin iyo shuruuc sheegaya suuqa xorta ah saameyn nuuciya ayaa isleedahay uu ku yeelan kartaa tallaabadani waa haddiiba ay hirgasho ganacsatadii shidaalka keeni jirtay iyo dhaqaalihii waddanka labadaba horta marka hore waxaa runtii ayaan darro ah caalamku maalinba maalinta ka dambeysa uu sii ilbaxaya tijaabooyin badan oo dhaqaalena waa la sameeyaa shaqaalahan gacanta dowladda ku jira afka qaraad lagu yidhaha command economy dunidu way kasii baxaysaa dunidu way kasii durkaysaa way kasii baxaysaa waa la furfurayaa yani shirkado gaara iyo kambaniyo gaara ayaa loo dhiibaa maamula marka inaynu inagu weydaarino dunidu dib u noqono oo halkaynu ganacsigii ka furfuri lahayn aynu gacanta dowladda soo gelinu ku ururino maanta looma baahnayn runtii waxaana tijaabo lagu ogaaday in ganacsigaa furfurani iyo tartankaa xorka ah dadkana u dan yahay dhaqaalahana u dan yahay dowladahana u dan yahay sax tusaale ahaan waxaan usoo qaadanay laba example baan soo qaadanay madaarka dubay shirkad baa maamusha dowladdu ma maamusho hadday dowladdu maamul ahay madaarka dubay muu noqdeen sidaa maanta caalamka u yaqaano amba ugu shaqeeyo wiigii waxaa lagu qaysaa intaasoo milyan oo baasan jira ayaa kasoo degan amba ka dhoofa markaad madaarkaa tagto in cid arki maysi saxmadaa malaayiinta kuu muuqan maaya waxaad siyaada malaa diyaaraddiino keliya tegaysa waa xaggii yani efficiency la weyn iyo management kii dekedda laylaa jabalcali reer soomaaliya u badan bay maqleen amba wax kale soo deg anaba wax soo dhigtaan shirkad baa maamusha waana dekedda bariga dhexe ugu camiran uguna muuqda shaqada fiican waxaa jira dekedo leeg amba ka waaweyn oo gobolka ku yaalla oo aan lahayn saxmada iyo muhiimadda ay leedahay jabalcali sax yacni hadday dowladdu maamuli lahayd dubay amba imaaraadku ma yeelateen dhaqdhaqaaqa iyo efficiencyga tusaalaha qaadan waxa weeye ethiopia intii ethiopia uu prime ministerkan cusbiyey dhaqaale ethiopia wuxuu ku tali jiraa inuu furfuro ethiopian airlines oo boqolaal sano dowladdu gacantukaysay maamulaysay waxaa lagu wareejinayaa shirkado iyo gacmo ka madax banaan dowladda marka sidaasay dunidu uga sii siqaysaa shaqaalihii dowladdu gacanta ku haysay dan baana la mooday waa dan baa la mooday il baa laga gartay daraasadaa laga sameeyey sax haddaan usoo noqdo saameynta ay yeelan doonto qodob dastuur ah horta markii hore jabay qodobka 11-aad ee dastuurka soomaaliland wuxuu si cad u tilmaamayaa dhaqaalaha soomaaliland inuu yahay xor madax bannaan cidoo lagu tartami karto dowladduna jihayn karto oo jihada iyo maaragtay maamulka guud iyo siyaasadda dowladda iskale
لكن واحد قراصي مركي إنه هرت ما ينعرق وراك دورتك صوب حظي أو إنه تل ما ما يسا إنه آخر ماي إني كيني كران إني أنا كيني كران يعني لا ترتمي كر ما ينعرق هري وشين وراك ما رأيونا ما تل ما يسا لكن سألوه ما قلني دورتك لسوريس قلب كاسنا تشبي حتى أنا وحي إنه ما قلني إن الله شيء عشر كذيه إذا نو كيري كرتان يذكره وكيري كرتان سيدس هو أفقيا إلا ويل كيوا كومي مركا أبو تا قلب كومبا لقى جبنا يا دستوري جاه ها وحنو أنا وحنو أرن كرا ومنوبلي تطبن حتى هدي الله في الصحو شركة دو إلي كيانا سببتو لما ترتبع كرا الدولة دي وارب سببو بدر كو هامي دولة دالي هيا شركة دا هم حلقة ربا برايفة كاكرو وقيمة فورية دولة دالي قبر ربا وويل كيدي عشور بالاقة ربا شركة دا مكشتاتها كيانا قيمة بفورية كدولة دو حلقة يانا العشوري صدح قلب كطيادة لغو بارو دولة دا إسكالي وعرقلين كرتا يغو عمر مرصوري يطيادة عمو كي شركة دو كياني ايه أفر ان شركة دي هينو ودنا دا لعنا قبتي إيران كميتاي كتربان بي كو كياني من مركة قاركو شدالك ايه دولة دو واحد دلبان كرتا وحنا إلى point of origin. سيرتيفيكت في هذا الكلام طيب. يتكسر يمسكتي. وده صحنا. and لأن ما كنا مراسي كسو مارتي. كتربان إيران يو دبي يو شيشل يو يو مراسي كسو ويمسكنا. مركا يو يو لقولي هي وقت كيني كرتان. حضنا. وحاسو عقبنا أو عقبنا. مركا لهور نجو. ما ترتبي كرام. ما ترتبي كرام. مركا هو مونوبولي تطبن وحرف ليسن ان سامان تكلم كيو لين كرتي وحوي الشركه ذا الشدار كيرا وي بدين ليسن باي دول تسيس هي تط ليسن لا لي او لسوي واري بدين تطبط انا هو شقيه صح تطبط انا هو كسي شقيه والله انت سوي كب حياة ماشي مركا دي هو مره بريدي انه دي انا خوا هو الحرفه دي سان قضب كيل لو تش من دستوري اه حد انا مره بلي وخي لوغ دغو ايا سا لو دغي ايا انا وان فيليا ان اي سلا او دغنت هاي عبد الرحمن بالبشد وحد يفتي مسا حق سستينابيلتي كان هذيك كما صح شكتي bilowgi markii hawshan laga leeyay dawladdu ma sameeyay wax qada feasibility study oo lama eegin lama odorisin lama sidii caadigeedee looma yeel inta faraha badal lana talaabooyinka noocana ee inta dawladdeena ka aragnay wixii laab la ka ayuu yiri badii tusaale hadiba ay dawladdu loo reegtay shidaalkii oo sideed bilood ama sanad gacanta ku haysa كدي من سيدي دعي ترتاي دعوة أو وحي أي عند ده كبحو ستبك سامي نوعي كوكيني كرتاي أنا إذا نقول أهان إمكانيات كي بقول براها أي بالشد ده كتير سنة إذا أنا إذا حوشة سيشدار أنا بقول كدولة هي ويا رد ما غيره آه أديجيد الدولة بحسه إلا وقت دي دولة دي بلتري هاي دي وضع كنشي بشيني ها وحلقة يا باشدا الكامر كي دولة دي انو كانتو بلا أورية أما حتى إلا لبيتون كبلو دي أورية إني وحسك بالدلانو سيكو بالانقادين أو تشبو لكن أنا أقول ويا رجل ما غيدي هوريك الدولية وحيا به الدولة ده كان تكو حيا الله ما يسيط ما ودعي كرا
إن من مدل وعي وين إكرنا إن شبنان تاسي كل بوح لغو دارو أو كل بوح لغو دارو أو دبيتنا هل كي مان تقيمه جوغا أي شركتو كيران أي كل كمران بوح لإكرنا إنو كلا قول لوعي سي بريد شتين وين إكرنا بصح إن شاكا يرا قروح بدن با يا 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 دوري أنا كاش إنو قد حترو ها بسرو واحد شراء مال ليلا شلبوت شلبوت او ده حي سمر كاي حمر هي وضلا سيلا ميدا وحا كسو رغمدا بعاد ام بعيد وين ابورا او وضل حدا هي هو ده دبا شو كانتو بيتن وحا دوري ايدا بدن اي ودد سو غليسه بورا بورا ان دب لو عليو او وضل دي لغا فوغيو وهو أذك أهل أذك مركاش قالها الدولة كل وضياشة ملتريقة وحاسة لوك عجري يهود بيطنا كن كاكع بشرف ضوط انت اللوني بي بلها باشا دبو دبو علي هيا تهدنا بوردان او دبايل وضطو إلهي ورباني هل كودين بك صنو قريا موي صنو قريا هيا دبترا نباكو يلي لكن ماشي مدح هناك هاي محل زياد برين طبعا هي يدر عنه موس كان عنه كلاعت كان كرنه هاي ومحبا لي روحولي انتي او بيبنا انتي انتي محويا حياة دي راشين كأوكي يجب في الصومالي سكرت بريس كي يجب في فكوالا واشري سكر بل يعني بلدن سنة دنبا سكر لواشري ما يقول الباشن وتاقلي ميمي إنتي أديبنا الكوريج، معناه حوي ولا وايد يتوهي الدين الكوريج. ما كا أخي ما نوع عاصي دولة دمر كله وريك تبع. خوتي برا لو حكي مادة، أما كلا جو بحكي مادة. والله. أما دقالها ودة كمرت مع ذو وحلاقة دورة. وحي يدو يبين يسي. قالوا كربية ما أعرفي. إلا إيجاد مال ما أعرفي. ويقول لك أنا أقول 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 لك أنا هذا قيمة هاي، هذا سيرفيس هاي، هذا كواليتي هاي، يعني يجا كتيرة ترتب. مركا الله ترتبها، تدوينها وأوطن. مركو ترتيني مادنا، تدوينها وأوطن. شركة ذي نوع أوطن راس لجان مايا. هذا شركة كلية ماشي ما مشو. وانا. أما الدولة كلية ما مشو. دولة كسيحة نيسا. إن عندك بقى من سوتر في الإنترنت. وين عدنا حولك؟ لكن ترت كاس دتك ودي هاي. يفشي سيا يشقى وناقة وهاي أي ضغطة. مركا هرتا تدوينه. ها. تاوي وعي. مركا يدي وقصة ولا قلنا. واحد كرو عن تعد دوينات فهمت على ما هي. ها. واحد اللي يدي دولة ذا كين سشدارك. شركة هاي كي يبينيسة. شركة ذونا شئب كي كيبيني وقعس تحت وعرب سيدكو قرن دبليته قال ها مركا وحوي إيه مركا شركة رها سود تشيا تدوينها وقعلبات يعني شفر شركة دي بكي ما نسا واللي قصوا يبسن إياه دي بتراوح إيه ما نسا شئب كي ما نسا دوين ما نسا لكن مركا وحوي دولة دي شركة ذيه شئب كي شئب كي هل كانوا هل هل كانوا قد بهيبة كتير عبد الرحمن؟ ما لقيا لا مر هذا السدات هاي أو عشيع بكو قعدت صدحات إما ريان قعدت صدحات مركش عشيع بكو إما ريان إنه شدالكو بالشدة كجسي قليل وما لقيا لا صوب طيب كا دولة ديبة سوي بسنيسة شركة دي هيبة كسي بنا ساي كم عاش صار شركة دي هنا بالشدة أي دي وبسي بنا أنا كم عاش يا قعدت هسه دحاد ما لقيا با اني كينتو اني شيدالكا قالي كدغتو او قيبها وي مكن تاغن يي سحر بينو سروغ سيكو دولت وحي كو ادعونيسا
كستوفا فاهم يقرا على ما ينفرتي لكن كيكو عند اونسا بطرول توبا كيرين وحن كينا بطرول كطي في عن كادي مات لكن دي مركا انت صوكا عمود سكتم بيان انا حق بقولس انو كدعايا شيفكا وقيمو كسرين كرا يا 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 اساسا مو ملايين ولما وحن كتش على انترفيو كان الى يالتين انا يدد دقالها كنت تخصصي مرتين انت شيء انك بدا شيء ترى ان لا خير ان بو هاي كل كل هذا عدار وحلو هاي انا سري احنا موضوع عام وحبي كوره كريا ايا رو يرنا مر البر وحن داود يا كعذر دارنا لاوي هي دولته اي اي هوشه كو سيسي هو يراته وك عذر دارتين ان موضوع علن وحك ويدينا ما وا سببته مركا ددك ايليت كاي بشده كو دخجيرين عبد الرحمن كميد كتاي ان بشده وركه سيدي لو بدها دقالها ودنكين وا اسكا فرانشايزو كوما تاغنا لوغو قادا كوما تاغنا وحينا دخ وريغانا وا عشورتا اي لو مدا لغا قادايو او غعنتي دولته غليي غعنتي دولته ديب اوغا سو نوقنا سو سيركوليشن كاير انت هاسو دقالها ودنكا دان كو نولن هي سوماليلاند وحيابو كو تيرسن يي وحيابو ميم سبا كامي تاغ عبد الرحمن بلا واحد كوورتا مركا غعنتي دولته او كليا او دقالها كو ورودو حقيقة دقائقي دقائق أي بالشد بحكم طبيعي بتصلها. إذا فهمتي دقائق ده هو كي يراني سد أي مكان أولي هاي. وتريد هذا ما هيو لكن أنت أصو شركة ضوض. وأنت أصو قف شركة كويهين. ها. أنت أصو شقارة هو وشقيسة. أيها الطلاب إحنا كنا حوريين. دولة عشور ما كقاضتها. مركب سكير أنا يا. مركب رقاق وإنه يرانا يد شكل مالي. أنت هاس أن كوش يعني كم عامل ترتينا. ها. تمشى وياك بحية. مركب رقاق سيركوليشن كي. مركب دولة دو يدو كان تكو قبضته. هاي أضحى هذه قبحية أوردن. ها. رقاق وإنه يرانا يا طبعا. حقي عبد الرحمن ما ملوناجي. إنه قص. kusoo dhawaada nagguntii gabagabadii mowduuca kan adigoo mar labaad iyo mar saddexaad iyo mar afaraad aad iyo aad maasan maxaad soo jeedin maxaad soo jeedin lahayd inaydeen in horta saddex qodob baan soo jeedin lahaa haa mid waxa weeye dawladdu go'aan way qaadan kartaa sax waan ka noqon kartaa كان وياك هذا كرتا وأنا كان أقول وأنا كان أقول كرتا أي ما هين وح وح نبى ما كان سوى شيء تقدر تروح ويانا وح أنا لها تقول تروح كان نقطة شذال كأي لو ريسو إلا إذا أنا جاي بينا هنا كيرينا أنا جاي بينا كوا كلايك عن تكو هاي سقار كود هو ريسو أنا هو ريسو أو برايف ذاك اللي بتاعه ولا لا صح إن مثال ير أو وان هلك كنت درسنا إياه يو إن إنك استوشر كذا برايف ذي نشتري واحد شرتي قيب لا يركب الدولة ما مشتري صح دولة بدوام موريتس ولا تدوينا هي سين شرتي لا يركب ويكرر يستين كأنتي دولة ويكرر يستين دولة تيو تاك الدوليسة أنا وح يكون يفهم بارس لها إن قار كله وريجسو وريجسو يبغى يعني ويعرف ماذا كدولية صح قرآن كاسي دولة دواي قارطي دم بيمودي هداري سدني كشري هكذا نقطة نورا الله وكم أقول لك كم هذا إيه قدم كلام الله وحنا نورا الله هدي أقراطين إن الشركة دي برايفت الدولة لا ترتمان لا ما ترتمي كرام بعد أنا أقولي لكن هذه سلاسل الأقوال هذه أرقام دي أن صار شيء الدولة دكتور سمين كرتو يودي له حاملة وارد مركز الشركة دي كي أنا وحول كرت الدولة حامي ويبوحان حامي ويبوحان ويبوحان هي عشورتي كل اللي كلام تا
تيادي كل دي كرا تيادي كل دي كرا حنا إشتغل كاو إلا ذي ميولي كرا سيدة بمبا لو مارتي ها وحي ملو بلي لو كرين كرا ها دولتو هذي أرن كا قعد كيسطو إلا كيدو شركبين كيران بيار فيرا ترتم فيرا هاكورا معامشو هاي أضاها أو يعني أود الدولد واستعمال هي ويل كيقولي هي قدر كاستحاضن قدر كاستحاضن سوى تشيلي لي وحوي دولد مشروع عنو كلامك كيريس ها أم بميت كلامك كيريس وحونا تسد إني ددوينها لو ذاكتو كوالي كيريسو كوان كان دولد قاتية مشروع عني إنه أديه هي تك هي تك ستو كم إيش الله قصها ستو كم إيش الله قصها صح أرن كان ما كشيء كينا لما أقول وراك لا أنت بس يوم بدد وينه كبر أبوه أنت كبر هلا تاسو أكيد سبر كتونة بدن تونة بدن مكيني سه واحد فرصة سينا يسا تك سيدا حوح الشيء وحال ورث متشيل من علينا. ها سحر شيك. أي سير يسافر فرصة. وادب. فرصة ده واحد بحية قرصودي قبل حين هي فرصة. صح. بركا أنا صدق حالك قلت له وحوي. أنا بكرها هذا. أما مشكلة بها هذا مشروع كريم. ها. سئن تون إيمان. سئن أنا وقف عيدي سن نكهم يدقهم. ها. إن بشري لا صبر دقا. دور ده اللي ولدته. بصراحة. بصراحة يدو لو شيء ندنتو لطاي. دولتنا مسؤول كتير ترى تفكيرك مسؤول. هذه هذا المصدر. صدق إحنا قضوا بعنا وراها. أدي عبد الرحمن وما حسنت هاي دا وضيال أنت هاي نسكوجو يمان إنه برنامج لما إذا برنامج كي إن تدوات كذا به وحني دي كجت كناني جي عبد الرحمن عظمي والله معك عبد الرحمن أدي هذا المصدر. ما حسنت. هذه هذا المصدر.